خىتاي شەرق ئاۋىئاتسىيە شىركىتىنىڭ 123 نەپەر يولۇچى ۋە توققۇز نەپەر خادىم بولغان بوئىن 737 تىپلىق يولۇچىلار ئايروپىلانى گۇاڭشى ئۆلكىسىدە چۈشۈپ كەتكەن. مەلۇم بولۇشىچە، ئايروپىلان دۈشەنبە كۈنى چۈشتىن كېيىن كۈنمىڭ شەھىرىدىن گۇاڭجۇ شەھىرىگە قاراپ ئۇچۇۋاتقان بىر تاغلىق رايوندىكى ئورمانلىققا چۈشكەن بولۇپ، ئارقىدىن ئوت كېتىپ، ئىس-تۈتەك كۆتۈرۈلگەن. ئىگىلىنىشىچە، ئايروپىلان 9000 مېتىر ئېگىزلىكتە كېتىۋاتقاندا، سائىتىگە 842 كىلومېتىرلىق سۈرئەت بىلەن تۆۋەنلىگەن ۋە 1.5 مىنۇتتا چۈشۈپ كەتكەن. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، شىركەت 100دىن ئارتۇق بوئىن 737 تىپلىق ئايروپىلاننىڭ ھەممىسىنى قوندۇرغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكىنىڭ موسكۋادا تۇرۇشلۇق باش ئەلچىسى سۇللىۋان پىرېزىدېنت بايدېننىڭ پۇتىن ھەققىدىكى سۆزى سەۋەبىدىن رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا چاقىرتىلدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننىڭ رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا قىلغان قوبۇل قىلغىلى بولمايدىغان سۆزى سەۋەبىدىن ئامېرىكا باش ئەلچىسىگە ئۇلتىماتوم بېرىلگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئالدىنقى ھەپتە پۇتىننىڭ ئۇكرائىناغا ئون مىڭلىغان ئەسكەر ئەۋەتىلگەنلىكى ئۈچۈن ئۇرۇش جىنايەتچىسى ئىكەنلىكىنى ئېيتقان. ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان قىسىملىرىنىڭ قوماندانى ئادمىرال جون ئاكولىنو خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى سۈنئىي ئاراللىرىدا ھەربىي بازا قۇرۇشى ۋە ئۇلارنى قوراللاندۇرۇشى بۇ رايوندىكى بارلىق دۆلەتلەرنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كېلىدۇ، دېدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن بىرما ئارمىيەسىنىڭ 2016 ۋە 17-يىللىرى ئاراكاندىكى مۇسۇلمانلارغا قارىتىلغان ھۇجۇملىرىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى رەسمىي ئېلان قىلدى. مىنىستىر ئامېرىكىدىكى يەھۇدىي قىرغىنچىلىقى خاتىرە مۇزېيىدا سۆز قىلغاندا، بىرما ئارمىيەسىنىڭ روھىنگادىكى ھەرىكىتىنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ تەسۋىرلىدى. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئاتىماقتا. 46 ياشلىق پۇتبولچى داۋىد بېكخام 71 مىليوندىن ئارتۇق ئەگەشكۈچىسى بولغان ئىنستاگرام ھېسابىنىڭ كونتروللۇقىنى ئۇكرائىنانىڭ خاركىۋ شەھىرىدىكى بىر دوختۇرخانىغا تاپشۇردى. مانچېستېر بىرلەشمىسى ۋە خانلىق مادرىدنىڭ سابىق چولپىنى بېكخام ھېسابىنى ئۇكرائىنالىق دوختۇر ئىرىنا كوندروۋاتوغا تاپشۇرۇپ، ئۆزىنىڭ ئىرىنا ۋە ئۇنىڭغا ئوخشاش سەھىيە خىزمەتچىلىرىنىڭ ئۇكرائىنادىكى ھاياتلىقنى قۇتقۇزۇش ئۈچۈن قىلىۋاتقان ئاجايىپ خىزمىتىنى گەۋدىلەندۈرۈشنى خالايدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا تاراتقۇلىرىدا ۋاشىنگتون ھۆكۈمىتىنىڭ ئۆتكەن ئايدا سەئۇدى ئەرەبىستانغا يەمەندىكى ئىران قوللىغان خۇسسىلارنىڭ ھۇجۇمىغا قارشى نۇرغۇن ۋەتەنپەرۋەر ناملىق ھاۋا مۇداپىئە سىستېمىسى باتارېيەسى ئەۋەتكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇلدى. لېكىن خەۋەرلەردە سەئۇدى ئەرەبىستانغا قانچىلىك باتارېيە يەتكۈزگەنلىكى، قاچان يەتكۈزۈلگەنلىكى ۋە قانداق بولىدىغانلىقى توغرىسىدىكى تەپسىلاتلار بېرىلمىگەن. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى ياپونىيەنىڭ رۇسىيەگە قارشى جازا قوللانغانلىقىنى باھانە قىلىپ، كۇرىل تاقىم ئارىلى ماجىراسىدا ياپونىيە بىلەن بولغان تىنچلىق سۆھبىتىنى رەت قىلىشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى.